мактаб дар ҳар давру замон баҳри рушди тафаккури зеҳнии хонандагон, фарох намудани ҷаҳонфаҳмии онҳо нақши муассир дорад. омӯзгорон дар мактаб мекӯшанд бо барпо намудани чорабиниҳои рангину бомаврид диққати хонандагонро ба набзи зиндагӣ наздик созанд. гузарондани дарс-конфронс дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 ифшогари он буд, ки омӯзгорон барои пешвози арзандаи ҷашнҳои кишвар саҳм мегузоранду ҳисси ватандӯстӣ ва ифтихори миллиро дар ниҳоди шогирдон афзун месозанд. бахшида ба 5500-солагии саразми бостон, 29-умин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон, дар ин даргоҳи маърифат бо ташаббуси омӯзгори варзида Мирбобоева Зебӣ дарс-конфронс таҳти унвони солимии ҷомеа, солимии миллат аст гузаронида шуд. тоҷикистони моро диёри сероб меноманд, зеро худованд ба он кӯҳҳои баланд, дарёҳои азим аз ҷумла кофарниҳо, вахшу сурхоб ва панҷро ато кардааст. мардум дуруст мегӯянд, об ҳаст, ободӣ ҳаст. аз ин рӯ мо бояд бо қадри ҳар қатраи об бирасем ва онро тоза нигоҳ дошта ва беҳуда сарф шуданаш роҳ нишон надиҳем. об ҳасту ҳаёт пойдор аст, об ҳасту замину киштукор аст. манбаи ҳастии мавҷудоти олам аз об аст. об захираи бузургест, ки воқеияти он ҷаҳону зиндагониро, таровату зебоӣ ва гиёҳҳо, ҳайвоноти наботот, растанӣ ва ободию озодагиву пурбаракатӣ ҳама ба об вобастагӣ дорад. аз созмони миллат пешво ҷаноби миллат тараннуми об карданд, 10 сола эҷод карданд. ба мардуми сайёра оби соф бошад тӯҳфа. ба бемории шадид даво равғани ангар, танро медорад сиҳат ин равғани хушсифат. фишори баланди хун аз ӯ мешавад забун, ба
باشد دوام. کماندی دلی خود دل نیابی چو همدیم قدر منزل نیابی نشینی با خیرمندان دنیا رمیزی مادرم باقی نیابی دلی من عرصه‌ای سوز و گداز است رهی مقصود من شیب و فراز است بهار آوردن آسان نیست یارم نمیزی گناه راهم دراز است بهار آوردن آسان نیست یارم نمیزی گناه راهم دراز است تمامی روز عمرم را شمردم به خود گفتم چه دادم من چه بردم دلی را برده باشم بختیارم دلی را برده باشم دلفگارم دلی را برده باشم دلفگارم ویروسی نارسایی مسئولیت آدم ویروسی است که داخل بدن شده سیستم خون‌محافظتی آن را نابود می‌سازد. چون سیستم مسئولیت خراب گردید ارگانیسم انسان خیلی سست شده قابلیت مقاومت به همه گونه بیماری‌ها گم می‌کند. ویروس نارسایی مسئولیت آدم به بیماری آورده می‌رساند که بیماری پیدا شده نارسایی مسئولیت آدم نام دارد. بیماری پنجشده نارسایی مسئولیت آدم بیماری است که ارگانیسم قابلیت مقاومت به همه گونه مرضی‌ها را از دست داده آسیب‌پذیر می‌گردد و در نتیجه انسان از بیماری‌های وسیع می‌میرد. شخصانی به ویروس نارسایی مسئولیت آدم سرایت یافته عادتاً سالهای زیاد خود را سالم حس نموده حتی احساس نمی‌کنند که آنها به ویروس نارسایی مسئولیت آدم سرایت یافته‌اند. در عین حال سرایت شدگان می‌توانند دیگران را به این بیماری گرفتار کنند. پیدایش عادت تماکو به آن وابستگی دارد که نیکوتین تماکو سیستم مرکزی عصب را کیفیت خوش می‌بخشد. نیکوتین ماده نهایت زهرناک بوده. هنگام کوشش‌های اولین تماکو کشی، حادثه‌های ناخوش از قبیل دلبه‌حضوری، چرخ زدن سر، اختلاج گلو، سرخ‌رویده معده و هیجان که به گرانگی و حتی به بی‌هوشی تبدیل می‌یابد مشاهده کرده می‌شود. این گونه حادثه‌ها در هر آدمی تنصیحت روی می‌دهد. وقتی که ارگانیسم بهای سوز شده آدم فقط تاثیر فورمی تماکو را حس می‌کند، این احساس دروغین و فریبنده است. زیرا ماده‌های دودی تماکو برای سلامتی انسان نهایت خطرناک میباشد. نقشبندی و بوی عصر هر یک پدیده اجتماعی خواه نیک و خواه بد زمینه‌های پیدایش خود را دارد. پدیده‌های اجتماعی در شکل خوشبختی و بدبختی بهاگذاری نمایم. خوشبختی این پله بلندی را میماند. شخص این پله را فتح نموده میتواند که به عملهای نیک مشغول باشد. در مقابل به این متاسفانه باز انسان‌هایی هستند که به کار و عملهای خویش و بدبختی زمینه میگذارند. انسانیت که حیاتش را پی کارهای ناشایان و نالایق صرف میکند. چنین شخصان از دایره تعلیم و تربیه و آداب و اخلاق حمیده دور مانده دست به دزدی، قلابی، اوباشی، میزدگی، نقشبندی میزنند که به انسان عمل خود و بدبختی‌های زمینه میگذارد و داغ جامعه میگردد. آدم عاقل با عالم اطراف مطابق می شود ولی آدم ناعاقل کوشش میکند که عالم را با خودش مطابق کند. برای همین هر گونه پیشروی از آدمان ناعاقل وابستگی دارد. چنین قبول شده است که حالت راه افتادگی آن وقت سر میزند که
مغز سر به یک مشکلی احساساتی دچار شده در یک وقت از عهده دیگر عملهای دقت طلب برآمده نمیتواند. آدم آنقدر در مشکلات خویش معتبر است که یک وقت به عمل کردن و فکر سالم کردن قابل نیست. در آخر چنین شدت مغز سر به ظهورات گوناگون می‌آورد که در مطابقتی با نمونه بیرونی رفتار شخص معین می‌شود. 10 میلیون آمریکایی‌ها از این یا آن شکل حالت شرح داده شده اذیت می‌کشند. شماره زیادی آدم‌ها از شکل‌های بیشتر نرم دپرسیا اذیت می‌کشند. بخش شکل‌های آن در روند انکشاف و تشکل اندیویدومی علاهیده ظهورات طبیعی می‌باشند. مغز چنین فعالیت عقلانی همه را فروکشنده خصلت را آبوتا و شخصیت را تشکل می‌دهد. احساسات منفی خویش را انکار کرده توانستن به‌شبهه شرط جداناپذیری تشکل شخصیت است. اگر شما را عشق، دقت و غمخواری احاطه کرده باشد که به شرافت آنها تمام ماجراها حل می‌شوند، پس حالت دپرسیا قریب همیشه ظهورات موفقیتی است. متاسفانه بعضی آدمان با ترس، هیجان و اضطرابشان که دائما همراه دپرسیا میباشند مبارزه بردن میتوانند. دانشمندان طب به تکرار و تاکید گفتند که انسانیت برای پایداری سلامتی، تقویت آن و عمر دراز پربرکت دیدن بهتر از طرز حیات سالم چیزی کشف نکرده است. طرز حیات سالم را هیچ داروی دوایی نمیتواند عوض نماید. فهمیش و درک پوره مفهوم طرز حیات سالم در عمل درست آن معنی سالم بردن بودن ملت، خانواده‌ها، نسل امروز و آینده را دارد. طرز حیات سالم یکی از راه‌های بسیار کم خرج و پرثمر حفظ تندرستی ملت، پست کردن سطح کمیزایتی و بهتر نمودن نشاندهنده سلامتی می باشد. سالمی ملت باشد این رکن‌های بسیار پراقتدار رشد و ترقی دولت است. دولت در سایه ملت سالم قامت می‌افرازد، پیش می‌رود. از این رو طرز حیات سالم اهمیت اجتماعی و اقتصادی نیز دارد. ضرورت و اهمیت طرز حیات سالم را برای سالمی و تندرستی ملت به نظر گرفته حکومت جمهوری ماه اکتبر سال 2010 برنامه ملی تشکل طرز حیات سالم را قبول نمود. برنامه مذکور در حکم عمل است و آن به اعتماد و راهنمایی اساسی کار مرکزی جمهوری تشکل طرز حیات سالم میباشد. وطن ما تاجیکستان دارای همین گونه نعمت‌هایی که با انسان هم در حالت بیماری و هم در حالت دوره سالمی روح بالیده میبخشند. انسانیت در کدام حالتی که نباشد، در کجایی که زندگی نکند، همه خرد و بزرگ به طبیعت و هستی آنها احتیاج دارد. Bye.
таҷрибаҳои ҳаёт нишон дод, ки ба амал омадани ҳодисаҳои номатлуб бештар ҳангоми майнушу нашакашӣ ба амал меояд, ки аз он ҳам ба ҷамъият ва ҳам ба истеъмолкунандагон зарари моддию маънавӣ мерасад. дар натиҷаи майнӯшӣ ва нашакашӣ садҳо оилаҳо хонавайрон, кӯдакони онҳо зиндаятим, чанд нафар ба ҳалокат дучор шуда маъюбу маслух гаштанд. бадтар аз ин ҳазорҳо одамон аз қатори одаму одамигарӣ тамоман баромадаанд. накӯи кас надид аз май ба олам, буд шодии ӯ пайваста ба ғам. تندرستی نشانه بخت است، دلی شاد آشانه بخت است. تندرستی میوه شاد است، تنی سالم آرزوی خلق است. ایا مادر که جانی من فدایت، نویسم شعری در اندر بهارت. رهی سنگ و صفی زندگی را کشاده میکند دستی دعای مادر. کشوری من تاجیکستان بوی مادر میکند، عطر گلهایش دماغ را چون معطر میکند. چشمهایش صاف جالب از دل و کوه و عجیب. قطره گر کس بنوشد یاد کوثر میکند. پیشوای ملتی ما، راهبری غمخواری ما، ترانه‌ساز ملت، سپهسالار ملت، بهر خلق کشورش وحدت آفر ملت. صد جان و دل فدایم یک مدعای مادر، فتح و گشایش آرد دستی دعای مادر. بشنید گر صدایم دویده سخت جشم، انگیزه شاید از الله‌های مادر. بروی تو خورشید جهان سز مبا، هم به تو چراغی عالم افرز مبا. با وصل تو کس چومن بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. با وصل تو کس چومن بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. نامت شنوم دل ز فرح زنده شوم، حالی من از اقبال تو فرخنده شوم. وز غیر تو هر جا سخن آید به میان، خاطر به هزار غم پراکنده شوم. وز غیر تو هر جا سخن آید به میان، خاطر به هزار غم پراکنده شوم. برای جامعه سالم پیش از همه مادر سالم، ملت سالم ضرور است که سرچشمه همه هستی و بودی نبودی ما این طبیعت است. اگر به طبیعت غمخوارانه مهربانانه رفتار کنیم، در آن صورت نیکی‌هایش را دریغ نمی‌دارد. چه خیلی که ما رو مادران در پهنایشان ریختن و راه رساندن، طبیعت هم همچنین است. برای سلامتی را پایدار کردن پیش از همه عامل‌های محیط بیرونه سببگار هستند. یکی این سرچشمه‌هایی را که امروز حادثه گلوبالی اهالی جامعه است، ما را به تشویش گذاشته نمی‌تواند. از این لحاظ یکی از سرچشمه‌هایی که حادثه نامطلوبی امروز در بعضی دولت‌های کلانترین اروپا رخ داده است، همین این چیزا گفته می‌مانیم. حادثه اقلیم، آبشاری پریخا و همچنان در دولت‌های کلان اروپا پایداری حادثه‌های گرسنگی، تنقیصی اعضاء عضوی امروز تحت خطر آورده است. و از این لحاظ ما که تاجیکستانیان در هوای صاف و بی‌آلایشی، دیار آسمان‌بوسی، کوه‌های سربرفلک زندگی می‌کنیم. هر پارچه زمین خود را مقدس نگاه داریم. برای سالمی و
بهداشت خود پیش از همه حادثه‌های دیگه رو به شبهه رعایت کنیم. بیهوده نمیگم تازگی غربی سلامتی است. از این لحاظ هر یک شما اشتراکچیان این روز رو ضرور است پیش از همه به تازگی محیط زیست و سبز و آباد گرداندن محیط زیست و کارم کردن یک پارچه زمینی که خداوند برای ما عطا کرده است سهم ارزنده گذارید. در آن صورت هر لحظه به پاکی خود رعایت کنید چون که اساس پاکی روزگار این حیات آسایشته این تازگی ما را واگذار می‌کند. таъсиротҳои худро аз гузашти чорабинӣ муовини директор оид ба таълим салом ва иброз намуда қайд кард ки муаллимони фанҳои табиӣ дар муассиса ҳама гуна василаи муассирро истифода мекунанд то хонандагон ба ин фанҳо ҷалб гарданд ҳавасманд шаванд. дарс конфронс муассиру хотирмон гузашт ва бори дигар ифшогари он буд ки муаллимаи эҷодкору пуртаҷриба мирбобоева зебӣ усулҳои фаъоли таълимро дар дарсҳояш самаранок истифода мекунад.